أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ ئەقىدە قىسمىنىڭكى 33-دەرسىنى ئوقۇيمىز. بۇ 33-دەرستە مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 86-ھەدىسىنى ئوقۇپ ئۆتىمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى دەۋەت قىلىشنىڭ ئەجرى دېگەن ھەقتە بولىدۇ. مۇشۇ دەۋەت قىلىشنىڭ ئەجرىنىڭ ئىنتايىن كاتتا، بۈيۈك ئىكەنلىكى ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: عن سهل بن سعد عن النبي صلى الله عليه وسلم قال: والله لأن يهدي الله بهداك رجلا واحدا خير لك من حمر النعم. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللاھ بىلەن قەسەم، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سېنىڭ سەۋەبىڭدىن بىر ئادەمنى ھىدايەت قىلىشى سېنىڭ مۇشۇ قىزىل تۈگۈنلىرىڭ بولغاندىن ياخشى، دېگەن. ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭ، يەنى بىر ئادەمنىڭ سەۋەبى بىلەن ئاللاھنىڭ بىر ئىنساننى توغرا يولغا يېتەكلىشى، ئىسلامغا يېتەكلىشىگە سەۋەب بولۇشى بىر ئىنساننىڭ، شۇ ئادەمنىڭ قىزىل تۈگۈنلىرى بولغاندىنمۇ بەكرەك ياخشى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى بۇ ھەدىسنىڭ ئومۇمىي بىر تارىخىغا قارىساق، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەر كۈنىسى مۇنداق دېگەن: مەن ئەتە ئەتىگەن بۇ قوماندانلىق بايرىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ قولىدا خەيبەرنى ئازاد قىلىپ بېرىدىغان بىر ئەرگە بۇ قوماندانلىق بايرىقىنى بېرىمەن. ئۇ ئادەم، مەن مۇشۇ بايراقنى بېرىدىغان ئادەم ئاللاھنى ياخشى كۆرىدۇ، ئاللاھنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرىدىغان ئادەم ئۇ. ئاللاھ ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىمۇ ئۇنى ياخشى كۆرىدىغان ئادەم ئۇ، دېگەن. شۇنىڭ بىلەن ساھابە كىراملار ھەممىسى پۈتۈن كېچە، بىر كېچە شۇ بايراق بېرىلىدىغان ئادەم كىم بولا، كىمگە بېرىلە ئۇ بايراق دەپ، ئۆزئارا پالانىغا بېرىلىدۇ يا پۇستانىغا بېرىلىدۇ دېگەندەك ھەر خىل قاراشلار بىلەن بىر كېچىنى ئۆتكەزگەن. چۈنكى بۇنداق بولۇشى، ئۇ ئادەمنى رەسۇلۇللا، ئاللاھ، ئاللاھنىڭ پەيغەمبىرى ياخشى كۆرىدىغان ئادەم ئۇ دېگەنلىكى ئۈچۈن ھەر بىر ساھابە ئاشۇ بايراقنىڭ بېرىلگۈچى بولۇشىنى ئۈمىد قىلغان. ئەتىسى ئەتىگەندە ساھابە كىراملار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا ھەممىسى شۇ بايراقنىڭ ئۆزىگە بېرىلىشىنى ئۈمىد قىلىپ بارغان. دا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ئەلى رازىياللاھۇ ئەنھۇ، يەنى ئەلى ئىبن ئەبى تالىپ قەيەردە دېگەندە، رەسۇلۇللاغا دېيىلگەنكى، يا رەسۇلاللا، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ئەلى ئاغرىپ قاپتۇ، ئەلىنىڭ كۆزى ئاغرىپ قاپتۇ دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رازىياللاھۇ ئەنھۇغا ئادەم ئەۋەتىپ، ئەلى رازىياللاھۇ ئەنھۇ كەلتۈرۈلگەن چاغدا ئۇنىڭ كۆزىگە سۈپلىگەن ۋە ئۇنىڭغا دۇئا قىلغان. شۇنىڭ بىلەن ئۇنىڭ كۆزى ساقىيىپ، خۇددى كۆزىدە ئاغرىقتىن قەتئىي ئەسەر، تەسىر قەپ قالمىغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رازىياللاھۇ ئەنھۇغا ھېلىقى بايراقنى بەرگەندە، ئەلى رازىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، مەن ئۇلارغا ئۇرۇش قىلىمەن، ئۇلار بىزگە ئوخشاش بولغانغا قەدەر، يەنى بىزدەك مۇسۇلمان بولغانغا قەدەر ئۇرۇش قىلىمەن ئۇلار بىلەن، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن مۇشۇ خىل ھالەتتە يولۇڭنى داۋام قىلغىن. ئۇلارنىڭ قېشىغا بارغان چېغىڭدا ئاۋۋالەن ئۇلارنى ئىسلامغا چاقىرغىن. ئۇلارغا ئۇلارنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەتلەرنى ئۇقتۇرغىن، ئاللاھنىڭ ئۇلارنىڭ ئۈستىدىكى ھەقلىرىنى ئۇلارغا ئۇقتۇرغىن. ئاللاھ بىلەن قەسەم، سېنىڭ سەۋەبىڭ بىلەن ئاللاھنىڭ بىر ئادەمنى ھىدايەت قىلىشى سېنىڭ ھۇمرۇن نەئەم، قىزىل تۈگۈنلىرىڭ بولۇشىدىن ياخشىراق، دېگەن. ئەمدى بۇ ھەدىستە ئالاھىدە قىزىل تۈگۈن تىلغا ئېلىنىشى، چۈنكى ئەرەبلەرنىڭكى ماللىرىنىڭ ئەڭ شەرەپلىكى، ئەڭ ئەتىۋارلىقى، ئۇلار ئەڭ ياخشى كۆرىدىغان مال تۈگە ئىدى. ئۇنىڭ ئىچىدە بۇلار قىزىل تۈگە ئىدى. شۇ دەۋردىكى قاتناش قورالى ھېسابلىنىدىغان قورالنىڭمۇ ئەڭ مۇھىمى شۇ تۆگە ئىدى. شۇڭا ئالاھىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ھۇمرۇن نەئەم دەپ، قىزىل تۆگە دەپ تىلغا ئالغان. ئەمدى يەنە بىر ھەدىستە مۇشۇ يەنە دەۋەت قىلىشنىڭكى ئەجرىنىڭ كاتتىلىقى ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: كىمكى بىر ئادەمنى توغرا يولغا چاقىرسا، ئۇ توغرا يولغا چاقىرغان ئادەمگە ئۇنىڭغا ئەگەشكەن كىشىلەرنىڭ ئەجرىنىڭ ئوخشىشى بولىدۇ. ئەمما ئاشۇ ئۇ ئەگەشكەن ئادەملەرنىڭ ئەجرىنى كېمەيتىۋەتمەيدۇ، دېگەن. كىمكى بىر ئادەم ئازغۇنلۇققا چاقىرسا، ئۇ ئادەمگە شۇ ئازغۇنلۇققا ئەگەشكەن كىشىلەرنىڭ گۇناھىنىڭ ئوخشىشى ئۇ ئادەمگە بولىدۇ، ئەمما ئاشۇ ئۇلارنىڭ گۇناھىدىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ، دېگەن. يەنى ياخشىلىققا چاقىرغان ئادەمگە ئۇنىڭ ياخشىلىقىغا ئەگەشكىپ، ياخشىلىق قىلغان ئادەملەرگە بېرىلگەن ئەجرىنىڭ ئوخشىشى ئۇ ئادەمگىمۇ بېرىلسە، ئەمدى يامانلىققا چاقىرغان، يامانلىق قىلىشقا سەۋەب بولغان ئادەملەرگىمۇ بىر كىشىدە گۇناھنىڭ بولىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە ئوتتۇرىغا قويغان. دېمەك، دەۋەت قىلىشنىڭ ئىنتايىن مۇھىم ۋە ئۇنىڭ ئەجرىنىڭ ناھايىتى كاتتا ئىكەنلىكىنى بىز بۇ ھەدىسلەردىن كۆرۈۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دەۋەت قىلغۇچىغا شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىغا چاقىرغان ئادەمگە شۇ چاقىرغۇچىنىڭ دەۋىتى بىلەن ھىدايەت تاپقان كىشىلەرنىڭ ساۋابى ئۇنىڭغا جارۇلاپ تۇرىدۇ. يەنى ئۇ ئادەم مەيلى كۆپۈستە ئۇخلىسۇن ياكى باشقا ئىشلار بىلەن مەشغۇل بولسۇن، يەنى ئۇ ئادەمگە ساۋاب بولاپ تۇرىدۇكى، ھەتتا ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ يەنە شۇ ئۇنىڭ دەۋىتىگە ئەگىشىپ، شۇنىڭ دەۋىتىنى ئاڭلاپ، توغرا يول تېپىپ، ياخشىلىق قىلغان كىشىلەرنىڭ ئەجرى ئۇ ئادەمگە بولاپ تۇرىدۇ. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دەۋەت قىلىشنىڭ پەزىلىتى ناھايىتى كاتتا. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاللاھقا چاقىرغان كىشىنى ماختاپ مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، يەنى ئاللاھقا دەۋەت قىلغان، سالىھ ياخشى ئەمەللەرنى قىلغان ۋە مەن مۇسۇلمانلاردىن قاتارىدىن دېگەن كىشىدىنمۇ سۆزدە گۈزەل كىشى بارمۇ؟ بۇنىڭدىنمۇ چىرايلىق گەپ سۆز قىلغان ئادەم بارمۇ؟ دېگەن. يەنى ئاللاھنىڭ بىرلىك بارلىقىغا چاقىرغان، ئاللاھقا ئىتائەت قىلىشقا چاقىرغان كىشىدىن گۈزەل سۆز قىلغان بىر ئادەم يوق. مەنپەئەتلىك ئىلىملەرنى ئۆگىتىش بىلەن، ئىنسانلارنى ئېسىل ئەخلاقلارغا تەرغىب قىلىش بىلەن ئاللاھقا چاقىرغان كىشىدىنمۇ سۆزى گۈزەل بولغان، يولى گۈزەل بولغان بىر ئادەم يوق، دېدى. شۇڭا دەۋەت قىلىشنىڭ پەزىلىتى، ئۇنىڭكى ئەجرى ئىنتايىن كاتتا. ئەمدى بۇ ھەدىسلاردىن چۈشىنىلىدۇكى، ھەدىستىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بايامقى ھەدىسىدىن چۈشىنىۋالىمىزكى، جىھاد قىلىشتىن بولغان مەقسەت ئىنسانلارنى ئىسلامغا يېتەكلەش، ئىنسانلارنى شىركتىن قۇتۇلدۇرۇش، ئۇلارنى زۇلمەتتىن نۇرغا چىقىرىش. ئەمدى بۇ ھەدىستىكى ھۇمرۇن نەئەمدىن بولغان مەقسەتكە كەلسەك، يەنى قىزىل تۆگىدىن بولغان مەقسەتكە كەلسەك، يەنى ئاللاھ تائالانىڭ سەن ئارقىلىق بىر ئادەمنى ھىدايەت قىلىشى ۋە سېنىڭ بىر ئادەمنىڭ ھىدايەت تېپىشىغا سەۋەب بولۇشۇڭ، مۇشۇ قىزىل تۆگىلەر بولۇشۇڭ، سېنىڭ قىزىل تۆگىلىرىڭ بولۇشىدىن ئەۋزەلراق، ياخشىراق دېدى. يەنى ئەرەبلەرنىڭ نەزىرىدە ئەڭ ياخشى دەپ تونۇلغان، ئەرەبلەر ئۇنى ئىنتايىن يۇقىرى بىلىدىغان ۋە ماللارنىڭ ئەڭ شەرەپلىكى دەپ قارايدىغان قىزىل تۆگىلەرنىڭ بولۇپ، شۇ قىزىل تۆگىنى ئاللاھ يولىدا سەدىقە قىلىپ ئېرىشكەن ساۋابتىنمۇ كاتتىراق ساۋاب بولىدۇ ساڭا، بىر ئادەمنىڭ مۇسۇلمان بولۇشىغا سەۋەب بولغانلىقىڭ، دەپ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رازىياللاھۇ ئەنھۇغا بۇ تەلىماتلارنى بەرگەن. يەنى ئاللاھقا دەۋەت قىلىشنىڭ، ئاللاھنىڭ يولىغا چاقىرىشنىڭ ئەجرى دۇنيا ۋە دۇنيانىڭ ئىچىدىكى ھەممە نەرسىدىن ياخشى دېگەن بىر مەزمۇنلارنى بۇ ھەدىستىن چۈشىنىۋالالايمىز. ئەمدى ھەدىستىن ئېلىنىدىغان مۇھىم مەزمۇنلارغا قارىساق، توغرا يولغا چاقىرىش ۋە ياخشىلىقلارغا چاقىرىشنىڭ ئەجرى ئىنتايىن كاتتا. ئىككىنچىسى، ئازغۇنلۇق، خاتالىقلارغا چاقىرىشتىن ھەزەر ئەيلەش، دىققەت قىلىش كېرەك. ئازغۇنلۇق ۋە خاتالىقلارغا چاقىرغان ئادەمنىڭ گۇناھى ۋە جازاسى ئىنتايىن قاتتىق بولىدىغانلىقىنى ھەدىستىن ھەم كۆرۈۋالالايمىز. ئۈچىنچىسى، مۇئمىننىڭ مەقسىتى ئىنسانلارنىڭ ئەھۋالىنى تېخىمۇ ياخشىلاش، ئۇلارنى زۇلمەتلەردىن، خاتا يوللاردىن نۇرغا، ئىسلامغا چىقىرىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى، زۆرۈر ئىكەنلىكىنى ھەدىستىن كۆرۈۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.